بسم الله الرحمٰن الرحيم سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪو سبق، چي وا چو، ڏي زبر ڏ، هي وا نون پيش هون چوڏهون، سبق چوڏهون. سين پيش سو، ٺي زير ٺي، يي وا نون پيش يون سٺيون، ڳي الف ڳا، لام هي زير لهي، يي وا نون پيش يون ڳالهيون، سٺيون ڳالهيون. ميم الف ما، همزو پيش او ماء. پ پيش پ، ٽي زبر ٽ پٽ. الف زبر ا، ڄ پيش ڄ اڄ، ڏ الف ڏا، ڍ وا ڍو ڏاڍو. خ وا پيش خ، شين زير شي خوشي، ث وا ٿو خوش ٿو. نون زبر ن، ز زبر ز، ر زير ري نظري. الف زبر ا، چ ي، نون زير چين اچين. عين زبر ا، ب الف با، سين پيش سو عباس. ه الف ها ها. الف زبر ا، ميم الف نون ما اما. الف زبر ا، ڄ پيش ڄ اڄ. الف زبر ا، سين الف نون سان اسان، جيم ي جي اسان جي. الف سين پيش اس، ت الف تا، دال زبر د استاد. الف زبر ا، سين الف نون سان اسان، خ ي کي اسان کي. ڏ الف ڏا، ڍ زير ڍي، ي وا نون پيش يون ڏاڍيون. سين پيش س، ٺ زير ٺي، ي وا نون پيش يون سٺيون. ڳ الف ڳا، لام ه زير لهي، ي وا نون پيش يون ڳالهيون. ٻ پيش ٻ، ڌال الف ڌا، ي وا نون پيش يون ٻڌايون. الف مد آ، ه زير هي، نون زير ني آهن. ميم الف ما، همزو پيش او ماء. پ پيش پ، ٽ زبر ٽ پٽ. ڀ زبر ڀ، لام الف لا ڀلا. ميم عين پيش مون، خ ي کي مون کي. ب زير بي مون کي به. ت زبر ت ته. ٻ پيش ٻ، ڌال الف ڌا، همزو زير اي ٻڌائي. عين زبر ا، ب الف با، سين پيش سو عباس. الف زبر ا، ميم الف نون ما اما. الف سين پيش اس، ت الف تا، دال زبر د استاد. ٻ پيش ٻ، ڌال الف ڌا، ي وا يو ٻڌايو. ت زبر ته ٻڌايو ته. خ الف خا، ڌال وا ڌو کاڌو. سين زبر س، دال الف دا، همزو ي نون زير اين سدائين. وا ڪاف زبر وق، ت زبر ته وقت، ت ي تي وقت تي. خ الف خا، همزو زير اي، جيم ي جي کائجي. الف سين زير اس، ڪاف وا پيش ڪو، لام پيش ل اسڪول. وا زبر و، ڃ زبر ڃ، ڻ زبر ڻ وڃڻ. ميم ه زبر مه، لام پيش ل مهل. گه زبر گهر، ر زبر ر گهر. وا الف وا، ر زبر ر، نون زير ن وارن گهر وارن. خ ي کي کي. الف لام زبر ال، لام کڙا لا، ه پيش ه الله. وا الف وا، ه ي زير هي واهي الله واهي. چ زبر چ، وا زبر و، ڻ پيش ڻ چوڻ. گه پيش گهر، ر زير ري، جيم ي جي گهرجي. وا الف وا، پ زبر پ، سين پيش س واپس. الف زبر ا، چ ي زير چي اچي. گه زبر گهر، ر زبر ر گهر. وا الف وا، ر زبر ر، نون زير ن وارن. خ ي کي گهر وارن کي. سين زبر س، لام الف لا، ميم پيش م سلام. ڪاف زبر ڪ، ر زبر ر، ڻ پيش ڻ ڪرڻ. گه پيش گهر، ر زير ري، جيم ي جي گهرجي. ميم الف ما، همزو پيش او ماء. پ ي زير پي، همزو پيش او پيءُ، همزو دو زير اين ۽ الف سين پيش اس، ت الف تا، دال زبر د استاد. جيم وا جو استاد جو. الف زبر ا، دال زبر د، ب پيش ب ادب. ڪاف زبر ڪ، جيم ي جي ڪجي. وا زبر و، ڏ زبر ڏ، نون زير ن وڏن. جيم ي زير جي وڏن جي. عين زير ا، ز زبر ز، ت زبر ت عزت. ڪاف زبر ڪ، جيم ي جي ڪجي. ه زير ه، ڪاف زبر ڪ هڪ. جيم ي جي، ڏ زبر ڏ، نون زير ن هڪ جيڏن. سين الف نون سان سان. پ زير پ، ي الف يا، ر زبر ر پيار. همزو دو زير اين ۽ ميم پيش مو، ه زبر ه، ب زبر ب، ت زبر ت محبت. سين الف نون سان سان. ه زبر ه، لام زير ل، جيم ي جي هلجي. ڳ الف ڳا، لام ه الف لا، همزو زير اي، ڻ پيش ڻ ڳالهائڻ. ميم ه زبر مه، لام پيش ل مهل. ت زبر ت، ڪاف زير ڪي، ڙ واڙو تڪڙو. نون زبر نه تڪڙو نه. ڳ الف ڳا، لام ه الف لا، همزو زير اي، جيم ي جي ڳالهائجي. ب زير ب، همزو ي ٻي، جيم ي زير جي ٻي جي. ڳ الف ڳا، لام ه زير ل ڳالهه. پ وا پيش پو، ر ي زير ري، همزو زبر ا پوريء. ت زبر ت، ر زبر ر، ه زبر ه ترهه. ب پيش ب، ڌال زير ڌ، جيم ي جي ٻڌجي. ميم الف ما، همزو پيش او ماء. شين الف شا، ب الف با، سين زير ش شاباسي. پ پيش پٽ، ٽ زبر ٽ پٽ. الف زير اي، ه ي هي ايهي. ت زبر ت ايهي ته. ت زبر ت، ميم الف ما، ميم پيش م تمام. سين پيش س، ٺ زير ٺ، ي وا نون پيش يون سٺيون. ڳ الف ڳا، لام ه زير ل، ي وا نون پيش يون ڳالهيون. الف مد آ، ه زير هي، نون زير ن آهن. عين زبر ا، ب الف با، سين پيش س عباس. الف زبر ا، ميم الف نون ما اما. ڪاف الف ڪا، لام ه زير ل ڪالهه. الف سين پيش اس، ت الف تا، دال زبر د استاد. الف زبر ا، سين الف نون سان اسان، خ ي کي اسان کي. سين زير اس، ڪاف وا پيش ڪو، لام زبر ل اسڪول. ميم دو زير م اسڪول ۾. وا زبر و، ڻي زير ڻي وڻي، ڪاف الف ڪا، ي زير ري، همزو زبر ه وڻڪاريءَ، جيم جو جو، ڪاف زبر ڪ، ميم پيش م ڪم، وا زير وي، ري زير ري، هي الف ها، همزو ي ورهائي، ڏي زير ڏن، نون واءِ نو ڏنو، هي واءِ هو ڏنو هو، الف زبر ا، سين الف نون سان اسان، هي زير هڪ، ڪاف زبر ڪ هڪ، ٻي زير ٻي، همزو ي ٻئي، جيم يي زير جي هڪ ٻئي جي، ميم زبر م، دال زبر د، دال زبر د مدد، سين الف نون سان مدد سان، الف سين زير اس، ڪاف ها پيش ڪو، لام زبر ل اسڪول، ميم دو زير ۾ اسڪول ۾، وا زبر وڻ، زبر ڻ وڻ، پي وا پو، کي زير کي، الف يا پوکيا، همزو دو زير ۽ ٻي وا پيش ٻو، ٽي زبر ٽ، نون زير ن ٻوٽن، کي يي کي ٻوٽن کي، پي الف پاڻ، يي زير ڻي پاڻي، بي زير بي پاڻي بي، ڏي زير ڏي، نون وا نو ڏنو، الف زبر ا، ميم الف نون مان امان، الف زبر ا، سين الف نون سان اسان، کي يي کي اسان کي، صاد الف صاف، هي پيش ف صاف، سين پيش س، ٿي زير ٿي، ر يي ري سٿري، ميم الف ما، هي وا هو، لام زبر ل ماحول، ميم دو زير ۾ ماحول ۾، ڏي الف ڏا، ڍائي وا ڍو ڏاڍو، ميم زبر م، زي وا زو مزو، الف يي نون زير اين، دال وا دو ايندو، الف مد آ، هي يي هي آهي، ميم الف ما، همزو پيش او ماءُ، پي پيش پٽ، ٽي زبر ٽ پٽ، الف زير اي، هي الف ها ايها، تي زبر ته ايها ته، ڏي الف ڏا، ڍائي يي زير ڍي ڏاڍي، سين پيش سٺ، يي زير ٺي سٺي، ڳي الف ڳا، لام هي زير لي ڳالهي، الف مد آ، هي يي هي آهي، الف زبر ا، سين الف نون سان اسان، کي يي کي اسان کي، پي نون زبر پ، هي نون زير هين، جيم الف جا پنهنجا، گهي زبر گهر، ري زبر ر گهر، الف سين زير اس، ڪاف وا پيش ڪو، لام زبر ل اسڪول، گهي زير گهي، ٽي زير ٽي، يي وا نون پيش يون گهٽيون، همزو دو زير ۽ پي الف پاڙ، اي الف ڙا پاڙا، صاد الف صاف، هي پيش ب صاف، سين پيش س، ٿي زير ٿي، ري الف را سٿرا، ري زبر ر، کي زبر کڻ، پيش ڻ رکڻ، گهي پيش گهر، ري زير ري، جيم زبر ج، نون زير ني گهرجن، الف زبر ا، سين الف نون سان اسان، الف زير اي، هي وا هو اهو، ڪاف زبر ڪ، ميم پيش م ڪم، هي زير هڪ، ڪاف زبر ڪ هڪ، ٻي زير ٻي، همزو ي ٻئي هڪ ٻئي، جيم زير جي هڪ ٻئي جي، ميم زبر م، دال زبر د، دال زبر د مدد، سين الف نون سان مدد سان، ڪاف زبر ڪ، ر يي ري ڪري، سين زبر س، گهي وا نون پيش گهون سگهون، ٿي الف ٿا سگهون ٿا. سبق چوڏهون سٺيون ڳالهيون. ماءُ پٽ اڄ ڏاڍو خوش ٿو نظر اچين. عباس ها امان، اڄ اسان جي استاد اسان کي ڏاڍيون سٺيون ڳالهيون ٻڌايون آهن. ماءُ پٽ ڀلا مون کي به ته ٻڌاءِ. عباس امان، استاد ٻڌايو ته کاڌو سدائين وقت تي کائجي، اسڪول وڃڻ مهل گهر وارن کي الله واهي چوڻ گهرجي، واپس اچي گهر وارن کي سلام ڪرڻ گهرجي. ماءُ پيءُ ۽ استاد جو ادب ڪجي. وڏن جي عزت ڪجي. هڪ جيڏن سان پيار ۽ محبت سان هلجي. ڳالهائڻ مهل تڪڙو نه ڳالهائجي. ٻئي جي ڳالهه پوريءَ طرح ٻڌجي. ماءُ شاباس پٽ، اهي ته تمام سٺيون ڳالهيون آهن. عباس امان، ڪالهه استاد اسان کي اسڪول ۾ وڻڪاريءَ جو ڪم ورهائي ڏنو هو. اسان هڪ ٻئي جي مدد سان اسڪول ۾ وڻ پوکيا ۽ ٻوٽن کي پاڻي به ڏنو. امان، اسان کي صاف سٿري ماحول ۾ ڏاڍو مزو ايندو آهي. ماءُ پٽ، اها ته ڏاڍي سٺي ڳالهه آهي. اسان کي پنهنجا گهر، اسڪول، گهٽيون ۽ پاڙا صاف سٿرا رکڻ گهرجن. اسان اهو ڪم هڪ ٻئي جي مدد سان ڪري سگهون ٿا.